بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع کرتا ہوں جو بہت بڑا مہربان اور نہایت ہی رحم کرنے والا ہے۔ My name is Shaukat Bhikhari. میرا نام ہے شوکت بھکاری۔ I live in Shah Jamal. میں شاہ جمال میں رہتا ہوں۔ The today is I meet to respectful a Pakistan stage senior actors باجی محترمہ عالیہ بلوچ صاحبہ، my Dabang entry for one days in Khan Mahal Theatre, Alipur City on Fatehpur Road. آج شوکت بھکاری کی ایک روزہ دورے پر پاکستان کی سینئر سٹیج اداکارہ عزت مآب جناب باجی محترمہ عالیہ بلوچ صاحبہ کے ساتھ میری دبنگ ملاقات ہوئی۔ باجی عالیہ بلوچ is watch me. He is very happy and asks most welcome to Shaukat Bhikhari in Khan Mahal Theatre. جب پاکستان سرائیکی اسٹیج ڈرامہ کی سینئر عظیم ترین اداکارہ عزت مآب جناب باجی محترمہ عالیہ بلوچ صاحبہ نے شوکت بھکاری کو خان محل تھیٹر علی پور میں دیکھا تو خوش آمدید کہا۔ I ask to all over the people of Alipur city, میں علی پور شہر کی عوام سے اپیل کروں گا، this Friday is drama start تیرے پیار توں صدقے جاواں۔ Please you watch to Aliya Baloch, this is a best actor. میں پوری علی پور کی عوام سے اپیل کروں گا، جو پچھلا جمعہ تھا، جو آج یہ بدھ ہے، اس ڈرامے کو تیرے پیار توں صدقہ جاواں کو شروع ہوئے 4 دن ہو گئے۔ آپ تیرے پیار توں صدقے جاواں سینئر اداکارہ اسٹیج کی عالیہ بلوچ کے ڈرامے کو دیکھنے کے لیے ضرور تشریف لائیں۔ پاکستان سرائیکی اسٹیج کی سینئر اداکارہ عالیہ بلوچ، آپ ایک عظیم اداکارہ ہیں۔ جب آپ کسی ڈرامے میں نہ ہوں تو وہ ڈرامہ مکمل بھی نہیں ہوتا۔ جس ڈرامے میں آپ کام کرتی ہیں تو اس کا رزلٹ 100% دیتی ہے۔ ایسٹ are waste, باجی عالیہ بلوچ صاحبہ از the best. مشرق ہو یا مغرب، پاکستان سرائیکی سینئر اسٹیج کی اداکارہ عالیہ بلوچ بہت ہی بہترین اداکارہ ہیں۔ آپ ان کا ڈرامہ ضرور دیکھیں۔ میرے دل کی دعا ہے کہ اللہ تعالیٰ پاکستان سرائیکی سینئر اسٹیج اداکارہ عالیہ بلوچ کی اللہ صحت کی بادشاہی کرے۔ اللہ تعالیٰ عالیہ بلوچ کا ہر ڈرامہ ہمیشہ ہمکنار اور کامیابی سے چل جائے۔ یا اللہ، عالیہ بلوچ کے والدین کی صحت کی بادشاہی ہو۔ یا اللہ، عالیہ بلوچ کی پوری فیملی کی صحت کی بادشاہی ہو۔ میں پورے علی پور کی عوام سے اپیل کروں گا، ان کا ڈرامہ خان محل تھیٹر میں تیرے پیار توں صدقے جاواں کامیابی سے چلا ہے۔ آپ ٹکٹ بھرنے کے لیے ضرور تشریف لائیں، ان کی اداکاری دیکھنے کے لیے ضرور تشریف لائیں۔ جو عالیہ بلوچ کا ایک دفعہ ڈرامہ دیکھے گا، اس کا دل بار بار آنے کو کرے گا۔ پہلے میں اخباروں میں سنتا تھا کہ عالیہ بلوچ کون ہے، ٹی وی پر دیکھتا تھا عالیہ بلوچ کون ہے، لیکن آج میرے اللہ تعالیٰ نے میرا پہلا خواب پورا کر دیا ہے۔ سینئر اداکارہ باجی محترمہ عالیہ بلوچ صاحبہ کے ساتھ میری دبنگ ملاقات ہوئی۔ اللہ تعالیٰ عالیہ بلوچ صاحبہ کی صحت کی بادشاہی کرے۔ چاندنی چاند سے ہوتی ہے، چاندنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں۔ محبت ایک عالیہ بلوچ سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ اللہ عالیہ بلوچ کو عزت دے، اللہ عالیہ بلوچ کے والدین کی صحت کی بادشاہی کرے، آمین۔ My work is continue to the begging. میرا کام ہے بھیک مانگنا۔ Daily 1000 in Multan. میں روز کا 1000 ملتان علی پور میں کما رہا ہوں۔ After 30 days, 30,000. میں 30 دن کا 30,000 روپیہ کما رہا ہوں۔ I do not waste petrol, diesel, CNG and oil. Shaukat Bhikhari دا نہ تیل سڑدے، نہ ڈیزل سڑدے، نہ سی N G. One man is asks me, "Oh Shaukat Bhikhari, why have your demand only 1 rupees?" Shaukat Bhikhari, تم 1 روپیہ کیوں مانگتے ہو؟ I think in his pocket no change to 1 rupees. مجھے علم ہے کہ آج کل کے دور میں 1 روپیہ کسی کی جیب میں کھلا ہوتا نہیں ہے۔ Then he gave me 5 and 10 rupees. تب کوئی مجھے 5 یا 10 روپے دیں گے۔ All the 1000 is going to my account. Shaukat بھکاری کا روز کا 1000 میرے اکاؤنٹ میں جمع ہو رہا ہے۔ At this time, my total balance is in my account 5.1,020,345 rupees. Shaukat بھکاری نے بھیک مانگ مانگ کر اپنا کل بیلنس بنا لیا ہے 51,20,345 روپے۔ میری دعا ہے اللہ باجی عالیہ بلوچ کا جو آج شام کا شو ہے خان محل تھیٹر میں، یا اللہ ان کی ویل تقریباً 1 لاکھ سے بھی اوپر جائے، اور یا اللہ ان کی اداکاری میں ہمیشہ برکت ڈال۔ یا اللہ عالیہ بلوچ صاحبہ کی صحت کی بادشاہی ہو۔ یا اللہ اگر تقریباً ایک دو دن کے بعد باجی عالیہ ڈیرہ غازی خان کے